السلام عليكم، مرحبا بكم في فيديو جديد لنخدم فيه على نموذج الفرض الكتابي الأول الخاص بمستوى الأولى إعدادية الفرنسية مادة الفيزياء. دونك هذا البرومي كونترول غادي نحاول ندخل فيه ثلاث دروس الأولى اللي شفنا، لو سيكل دو لو، لي كور سوليد ليكيد اي غازو، اي لو فوليوم. دونك قبل ما تشتغل على هذا الامتحان نخليكم الروابط ديال الدروس، دونك اللي ما سبقلوش شاف هذه الدروس لابد من الاطلاع عليهم عاد يحاول يشتغل على هذا الامتحان هذا. Alors on commence par l'exercice numéro 1. Alors complétez les phrases suivantes. Alors on a propre, volume, océan, l'espace qu'il occupe, gaz, récipient. Alors le plus grand réservoir d'eau sur Terre se trouve dans les... Donc Akbar Khazal l'ilma, à la sotte l'al aïna yujad, donc dans les océans, le mouhaitas et les mers. Les liquides prennent la forme du qui les contient, donc sawa'il. Ils prennent, yani yakhuduna shakl l'ina alladhi yudauna fi, donc les liquides prennent la forme du récipient qui les contient. Les solides divisés n'ont pas de la forme propre, donc l'ajsam solba li chfna, les solides divisés, l'ajsam solba l'ghayr mutarassa ou l'mujazza'a, ma'andhash shakl dialha khas, wa innama ta'khud shakl l'ina, donc n'ont pas de forme propre. Alors le mètre cube est une unité de le mètre cube ou le wihda dialmen, bien sûr, c'est le volume. Alors, le occupe tout l'espace qui lui est offert. Je crois qu'il y a le hajm, le fada al-moutah là-haut. Bien sûr, je suis dans le dars, le gazat. Donc, le gaz qui est le makan ou le fada al-moutah là-haut. Donc, le gaz occupe tout l'espace qui lui est offert. Le volume d'un corps représente donc le hajm dial, le gaz. Elle représente l'espace qu'elle occupe, c'est-à-dire la définition dans les chiffres le cours dit le volume. Alors question 2, classez le corps suivant en fonction de leur état physique. Alors on fois le kalimat fil jdoul wach wach fhala salba solide ou la sa'ila liquide ou la hala ghazia gazeux. Alors le fer ou le hadid, donc bien sûr le fer c'est l'état, il se trouve dans l'état solide. La vapeur d'eau bukhar alma, donc c'est l'état gazeux. Le lait, le halib, bien sûr, c'est l'état liquide. L'huile, le zeyt, c'est l'état liquide. Et le stylo, bien sûr, c'est l'état solide. Alors, question 3, répondez par vrai ou faux. Alors, le sable est un solide compact. Donc, rabl ibara un jism solb motaras. Non, le sable, chnaf le cours, est un solide divisé. Donc, la phrase est faux. Un gaz ne peut pas être saisi avec les doigts. Donc, le timknash msko l'gazat beina l'asabe, oui, c'est vrai. L'eau salée représente 97,2% de volume d'eau sur le globe. Yani l'ma l'malih, si je suis en train de se faire, c'est facile à juger le mien. Mais le hajm l'ma l'ikin à la kaukab l'ard, oui, c'est vrai. Le nuage est liquide. Il a l'ma l'suhub ibara, tikun fia l'ma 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 donc bien sûr c'est liquide, donc le nuage est liquide, c'est vrai. Alors en présence d'eau, le sulfate de cuivre anhydre devient bleu. Oui, c'est vrai, le sulfate de cuivre anhydre si on a une couleur blanche l'on dit la abiad, mais il y a une couleur bleue. Donc en présence d'eau, le sulfate de cuivre anhydre devient bleu, c'est vrai. Alors 4, dessinez pour chaque cas la surface libre de l'eau. Alors, on a le coup, on a le récipient, on a la surface libre. Il y a le sathe l'hor, le sathe l'ulwi. Alors, je suis dans le courant général. La surface libre, qui est ce qu'on dit, la surface libre, elle est toujours plane et horizontale. D'ailleurs, c'est qu'on moustawiya ou ufuqiya. Alors, c'est le cas qui est qu'on ma'il, dit la surface libre, c'est qu'on plane et horizontale. C'est-à-dire, c'est le cas l'ouali, dans la surface libre, c'est qu'on halaka. بالنسبه لهذا الكاس الثاني واخا مايل دونك لا سيرفاس ليبر توجور غتكون موازيه لديك الحاله الاولى اللي رسمنا توجور اي لي بلان اي اوريزونتال. alors on passe à l'exercice numéro 2. alors la figure montre la méthode utilisée pour déterminer le volume d'un corps solide de forme quelconque. اذا هذا الشكل او هذه التجربه اللي نخدموا عليها الهدف منها هو نحسبوا الحجم ديال واحد الجسم كيلكونك يعني له شكل ما بحال شي حجره مثلا او بغينا نحسبوا الحجم ديال واحد الحجره ما عندهاش شكل خاص ما عندهاش ما كتشبهش مثلا المكعب او متوازي مستطيلات او اسطوانه
Donc, il a une forme quelconque, yani d'où chaque ligne. Alors, première question, donnez le nom de l'instrument contient l'eau. Alors, je pense que bien sûr, je suis dans le volume. هذاك يتسمى لي بروفيت غرادوي المخبار المدرج هو باش كنقيسو الحجم ديال السوائل اون جينيرال الوغ دو كي لي لونيتي دو ميزور انسكري سور لانسترومون الوغ لانسترومون بيان سور شنو مكتوب فيها لونيتي اللي مكتوبه الفوق سي المليليتر الوغ 3 ديتيرميني لو فوليم كي كوريسبون ا اون ديفيزيون غنحسبو الحجم ديال تدريجه وحده تدريجه صغيره شحال لا فالور ديالها صافي الوغ انا نوريكم لا ميثود كيفاش كنحسبوا القيمه ديال تدريجه وحده اون سول ديفيزيون الوغ هنا تناخذوا جوج ديال لي ديفيزيون كبار تيكونوا مكتوبين مثلا هنا غناخذوا 70 هذه ديفيزيون كبيره مكتوبه 70 وناخذوا مثلا 50 الوغ من بعد مثلا ناخذوا هاد التدريجات الكبار دونك تنديروا وحده الكبيره ناقص صغيره استاذير نديروا 70 ناقص 50 وغنقسموهم على لو نومبر دي ديفيزيون الصغار اللي كاينين بيناتهم الوغ الا حسبنا شحال كاينه من ديفيزيون ما بين 50 و 70 الوغ مثلا نجي نحسب لي ديفيزيون الصغار ماشي كنحسب دوك الشراطي ما كنحسبش دوك الشريطات كنحسب الفراغات دونك كل فراغ بالنسبه ليا اون ديفيزيون الوغ حسبنا عندنا 1 2 3 4 5 6 7 8 9 10 الوغ ما بين 50 و 70 عندنا 10 ديال لي ديفيزيون صغار صافي غندير 70 ناقص 50 ونقسموها على 10 الوغ بيان سور الريزولطا هنايا غتخرج لنا هي 2 مليليتر دونك هادي هي لا فالور ديال اون سول ديفيزيون يعني تدريجه وحده صغيره القيمه ديالها هي 2 مليليتر يعني بحال كنزيدو بجوج دابا يعني اي تدريجه في داك المخبر تقدر تقراها بكل سهوله الوغ نمشيو لا كيسيون 4 ديتيرميني لا فالور دو فوليم في 1 اي في 2 الوغ في 1 هو بالنسبه للمخبر الاول اللي عندنا اغوش او في دو بيان سور ديال لي بروفيت الثاني اللي عندنا ادغوات الوغ نبداو ب في 1 الوغ لاحظوا معايا السائل بعدا فين واصل هنايا في في 1 الوغ السائل واصل حد هنا فين درت هاد النقطه الحمراء الوغ هذيك التدريجه خصنا نقراو القيمه ديالها شحال لاحظوا شي حاجه محصوره ما بين 50 و 70 الوغ غنشوفوا اخر تدريجه كبيره اللي فاتها السائل تلاحظوا بانها هي 50 دونك بشحال طلعنا غنكتب بعدا 50 دونك في ان ايكال 50 وغنشوف بشحال طلعت فوق 50 الوغ شحال طلعنا بتدريجه صغيره فوق 50 عندي 1 2 3 4 الوغ غنديرو بلوس طلعنا بربعه ديال التدريجات وشفنا في لا كيسيون اللي قبل كل تدريجه وحده شحال لا فالور ديالها سي 2 مليليتر وطلعنا بربعه سادي غناخذو 4 ونضربوها في جوج دونك غنديرو 50 زائد 4 في جوج بيان سور الريزولطا تعطينا هي 58 مليليتر دونك هذه هي لا فالور ديال في 1 اللي قريت في المخبار الاول في 2 الوغ في 2 من بعد ما زدنا في هذا المخبار شنو زدنا فيه زدنا فيه واحد لو كور سوليد بحال شي حجره حنا فيه واحد الحجره دونك شنو غادي يوقع الفوليوم ديال الماء بيان سور الفوليوم ديال الماء غيطلع اذا ما يبقاش 58 مليليتر والله واحد القيمه فايته 70 الوغ نقراوها هي اللي نقراو في في 2 نقراو هذه القيمه ديال التدريجه الوغ الناس تلاحظوا معايا طلعنا فوق 70 شحال طلعنا من تدريجه فوق 70 طلعنا بجوج ديال لي ديفيزيون سادير في 2 نكتب بعدا 70 زائد طلعنا بجوج لي ديفيزيون وقلنا كل تدريجه وحده شحال فيها في هذا المخبار فيها جوج سادير طلعنا بجوج غنديرو جوج في جوج طلعنا بجوج تدريجات وكل وحده القيمه ديالها جوج دونك الريزلت فينال غتعطينا هي 74 مليليتر الوغ نمشيو لا كيسيون 5 الوغ دي دوير لو فولي في دو كور سوليد دي كور سوليد دابا غنسنجو الحجم غير ديال داك الجسم الصلب اللي حنا هذيك الحجره اللي دخلنا في المخبار نحاولوا نسنجو الحجم ديالها بيان سور شفنا في الدرس هاد لا ميثود كنستعملوها باش نقيسوا الحجم ديال شي جسم ذو شكل ما يعني ما عندوش شكل هندسي بسيط الوغ هنايا كنديرو نسنجو اذا شحال هو الحجم ديال ديك الحجره دونك في الاول كان عندنا غير الماء بوحدو الحجم ديالو 58 مليليتر منين حلا ديك الحجره ولا الحجم هو 74 مليليتر يعني شحال هو الحجم ديال ديك الحجره يعني الحجم ديالها غناخذو داك 74 ونقصو منها 58 دونك في غتكون هي في 2 ناقص في 1 صادير في 2 صبناها هي يعني 58 غنديرو عفوا 74 74 ناقص 58 دونك لو فوليوم الكبير ناقص الصغير اذا 54 74 ناقص 58
دونك الخارج غتبقالنا هي 16 مليليتر. اذا لو فوليوم ديال داك الجسم الصلب داك لو كور سوليد هو 16 مليليتر. الوغ ولا تنقولو 16 سنتيمتر كوب، لان شفنا في الدرس الفوليوم ان المليليتر كيساوي سنتيمتر كوب. اذا نقدر نكتب هنايا 16 مليليتر، ولا بما انه جسم صلب نقدر نردها هي 16 سنتيمتر كوب. الوغ بور لا كيسيون نيميرو 6، الوغ كيس كون ابل سيت ميثود. الوغ هاد لا ميثود اللي استعملنا باش نقيسو الحجم ديال داك الجسم الصلب داك لو كور سوليد، هاد لا ميثود شفنا في الدرس ونلابيل لو ديبلاسمون ليكيد، طريقه ازاحه السائل، سو لو ديبلاسمون دو ليكيد. اون باس على ليكزيرسيس نيميرو 3. Alors, associez chaque cas de la figure à l'une des étapes suivantes. Alors, on a هنايا des étapes بالارقام ديالهم، وحنايا غنكتبوا غير الرقم ديال chaque étape في هذا لو schéma. Alors, par exemple, on commence par numéro 1. Alors, on a l'unillage poussé par le vent. عندنا سحب، يعني سحب تتحرك بفعل الرياح. Il est poussé par le vent. اذا bien sûr هذا رقم واحد فين غيكون هو هذا. Donc, nuage poussé par le vent. Alors, on a deux. L'eau des mers et des océans s'évapore. Bien sûr, donc numéro 2, alors, 3, on a une rivière. Il y en a un mar. Alors, finalement, numéro 3, bien sûr, alors, on a du nuage. Du nuage, c'est-à-dire ce hub en général. C'est-à-dire, comme ça. Alors, on a un lac. Il y a البحيرة أو البركة مائية، دونك هي هادي. ألوغ بوغ نيميرو 6، ألوغ لي نياج دون لا نيج، يعني السحب كيعطيونا الثلوج، بيان سور غتكون هي هادي 6. 7 عندنا لي نياج دون لا بلوي، السحب كيعطيونا أمطار، دونك هي هادي. ولا ديغنييغ نيميرو سي لو سانفيلتر دون لو سول، يعني الماء يتسرب إلى باطن الأرض، إلى يعني جوف الأرض. Alors bien sûr, est-ce qu'on y est. Voilà donc à quand qu'on s'aligne à ce premier modèle du devoir numéro 1 de la physique chimie خاص بالبروميير اني كوليج. دونك باش توصل ديما بالجديد الفيديوهات اللي كانوا ندعف هذه القناه، دونك ما عليك الا تفعل زر الاشتراك ودعم هذا الفيديو بلايك باش ديما يوصلك الجديد ان شاء الله.